تبصرو. داستان ارڙهون، پکي پيهي آئين، ڪهڙي حاج حمير، تو ڏٺي مون ڀؤ ٿيو، سونچو منجهه سرير، ميان منجهه ملير، اڳ نه ڏٺين ڪڏهين. هاڻي هن مارويء جيڪو آهي سو عمر کي ڏٺو آهي ته ان کي کان ٿي پڇي، پکي پيهي آئين، منهنجي پکي ۾، منهنجي جهوپڙي ۾، تون پيهي آيو آهين، داخل ٿيو آهين، ڪهڙي حاج حمير، اي توکي اي عمر! تنهنجي ڪهڙي هتي حاج هئي، ڪهڙي تنهنجي هتي ڪهڙي ڪم سان آيو آهين؟ تو ڏٺي مون ڀؤ ٿيو، سونچو منجهه سرير، توکي مون ڏٺو آهي، مون کي ڀؤ ٿي پيو آهي، خوف ٿي پيو آهي، سونچو منجهه سرير، مون کي سنڪو، ڊپ، خوف سرير ۾ اندر ۾ ٿيو آهي. ميان منجهه ملير، اڳ نه ڏٺين ڪڏهين، اي ميان عمر، تون ڪڏهين هن ملير ۾ اڳ ته ڪڏهين اسان توکي ڪونه ڏٺو، اڳ نه آئين ڪڏهين، پکي مون پيهي، عمر ڏٺي تنهنجي، ڏڪي ٿي ڏيهي. نه ڄاڻان ڪيهي، ڪندين پر پنهوار سين. اڳ نه آئين ڪڏهين، پکي مون پيهي، منهنجي پکي ۾ تون اڳي ڪڏهين ڪونه آيو آهين. عمر ڏٺي تنهنجي، ڏڪي ٿي ڏيهي. عمر توکي ڏسي ڪري هيء ڏيهي، هتي جي رهواسڻ، ڏڪي پئي، ڊڄي پئي. نه ڄاڻان ڪيهي، ڪندين پر پنهوار سين. خبر ڪانهي ته تون هن پنهوار سان ڇا ڪندين، ڪهڙي هن سان وارتا ڪندين. پکي پيهي آيو، ٻهران ڪو ٻيو، سو سڀ ٿيو حڪم ساڻ حڪيم جي. پکي پيهي آيو، ٻهران ڪو ٻيو، ٻيو ڪو ڌاريون ڪو ٻهران آيو آهي، سو سڀ ٿيو حڪم ساڻ حڪيم جي. اهو جيڪي ڪجهه ٿيو سو حڪيم جي حڪمت واري معنيٰ الله پاڪ جي حڪم سان ئي ٿيو آهي. پاوران پيهي آيا، مليران مارون، وريا واهرو، هاڻون سڀ هيڻا ٿيا. پاوران پيهي آيا، مليران مارون، منهنجي ملير مان مارو ان پاور کان پيهي آيا آهن، هيڏانهن آيا آهن. وريا واهرو، هاڻون سڀ هيڻا ٿيا. انهن اچي ٻڌايو ته پنهنجا واهرو، پنهنجا مددگار وريا آهن، آيا آهن. هاڻون سڀ هيڻا ٿيا. هاڻي جيڪي ڦورو هئا، سڀ هيڻا ٿيا آهن، اهي ڪمزور ٿيا آهن يا ڀڄي ويا آهن. پاوران پيهي آيا، مارو مليران، ڇٽا سون، ڇٽا سون سوران، هاڻون سڀ سڀ هيڻا ٿيا. پاوران پيهي آيا، مارو مليران، اي ملير کان مارو منهنجا پاور کان پيهي آيا آهن، لنگهي آيا آهن. ڇٽا سون سوران، هاڻون سڀ هيڻا ٿيا. هاڻ انهن سورن کان آزاد ٿي وياسون، ڇو جو هاڻون سڀ هيڻا ٿيا. هاڻي جيڪي ڦورو هئا، جيڪي اهي ڏنگا جيڪي ماڻهو هئا، سڀ هيڻا ٿيا، هاڻي اهي ڪمزور ٿيا آهن. عمر ٿيو اريج، من منهنجو سومرا. ساري سانڀيئڙن کي رڳن ڇڏيو ريج، ڪهڙو کٽي کيج، مون کي بندياڻي ڪري. عمر ٿيو اريج، اي عمر! بنا ريج يا پنا پاڻي واري خشڪ سڪل جيڪا يعني جيڪو آهي سو پنهنجي گهڻي روئڻ جي ڪري اکين جو پاڻي بند ٿي وڃڻ اها آهي اريج جي اها ٿي وصف. ته چئي ٿو، عمر ٿيو اريج، هاڻ منهنجون اکيون جيڪي آهن سي اريج ٿي ويون آهن، من منهنجو سومرا، منهنجي دل اي سومرا، منهنجي حالت اها سڪي وئي آهي، اندر ۾ سڄو پاڻي ان جو سڪي ويو آهي. ساري سانڀيئڙن کي رڳن ڇڏيو ريج، هاڻ پنهنجي سانڀيئڙن کي، پنهنجن ساٿين کي ياد ڪري منهنجي رڳن ڇڏيو ريج، رڳون جيڪي آهن منهنجون جيڪي آهن سي به نسون جيڪي آهن سي به سڪي ويون آهن، اهي به ريج ڇڏي ڏنو آهي. ڪهڙو کٽي کيج، ڪهڙو تو جيڪو آهي سو کيج کٽيو، توکي ڪهڙو ان مان فائدو حاصل ٿيو، خوشي حاصل ٿي، مون کي بندياڻي ڪري مون کي تو قيد ۾ رکيو آهي ته توکي ڇا حاصل ٿيو؟ ڇڏ سٻرايون سومرا، عمر لڳ الله، ٿيم ٿورا ڏينهڙا، ماڙيين گهاريم ماهه، سڪ منهنجي ساهه، ماروء جي مس لئي. ڇڏ سٻرايون سومرا، عمر لڳ الله، اي عمر الله جو واسطو اٿئي، اي سومرا، اي سٻرايون، اي ڏاڍايون، ڇڏ، ٿيم نه ٿورا ڏينهڙا، ماڙيين گهاريم ماهه، هن تنهنجي ماڙين ۾ ڪو مون کي ٿورا ڏينهن ڪونه ٿيا آهن، هتي مون کي مهينا گذري ويا آهن، سڪ منهنجي ساهه، ماروء جي مس لهي، انهي ماروء جي سڪ منهنجي ساهه مان اندر مان لهي ئي نٿي، ختم ٿي نٿي. ساري عمر سومرا ائين نه هوندي آهي، ايندئي ملڪ الله جا، وٺي هتي ويندا آهي، ماڙيون مقامن ۾ اڏڻ نه ڏيندا آهي، ڍڪيندئي ڌاريون ڪري عمر نه چوندا آهي، تنهان پوء پوندائي قدر ڪانيارن جا. ساري عمر سومرا ائين نه هوندا آهي، اي عمر بادشاهي سڄي عمر تنهنجي اها بادشاهي ڪانه هوندي، جيڪي ائين جيئن وقت گذارين پيو ائين ڪونه هوندي، ايندئي ملڪ الله جا، وٺي هتي ويندا آهي. الله سائين جا ملڪ معنيٰ عزرائيل ايندوئي وٺي اتي ويندي وڃي ڪندي قبر ڀيڙو ماڙيون مقامن ۾ اڏڻ نه ڏيندا اهي ماڙيون توکي مقامن ۾ ٺاهڻ ڪونه ڏيندا ڍڪيندا ئي ڌاريون ڪري عمر نه چوندا اتي توکي جيڪو ان ۾ قبر ۾ جيڪو پوريندا ڍڪيندا ته ائين ڪونه عمر بادشاهه ڪري توکي ڪونه چوندا پر ان تي تون ان جي لاء عام ماڻهوء جي حيثيت هوندي ڌاريون ڪري معنيٰ تون آهين ته پنهنجي وطن ۾ پر هتي به جهڙو بي وطن هوندي ڌاريون هوندي غير هوندي تنهن کان پوء پوندائي قدر ڪانيارن جا انهي کان پوء توکي پوندو هن قدر ڪانيارن جو هنن محتاجن جو معذورن جو توکي پوء قدر پوندو عمر تو ماريون عمر تو ماريون هي ڪين نبهنديون مور نيئي ڌريندئي ڌوڙ ۾ ڏي ها ڪڍي ڏور ڪل نفس ذائقة الموت اها ئي پروڙ آندئي جا ازور تنهن بندياڻي بدا ڏي. عمر تو ماريون هي ڪين نبهنديون مور اي عمر هي توکي ماريون هي محلات اصل ڪونه توکي نبهندا حاصل ڪونه ٿيندئي. نيئي ڌريندئي ڌوڙ ۾ ڏيهان ڪڍي ڏور ان پنهنجي وطن مان ڪڍي توکي پري وڃي ڌوڙ ۾ قبر ۾ وڃي دفنيندئي. ڪل نفس ذائقة الموت اها ئي پروڙ، هيء تون آيت خيال سان سمجهه ته هر نفس کي موت جو ذائقو چکڻو آهي، اها ئي پروڙ، انهيء شيء کي تون پروڙ سمجهه. آندي جا ازور، تنهن بندياڻي بداري. هاڻي تون جيڪا ازور کي، هن ضعيف کي، ڪمزور عورت کي جيڪو تون کڻي آيو آهين، تنهن بندياڻي، انهيء قيدياڻي کي بداري، ان کي آزاد ڪر. اڇا ڪوٽ پٽن ۾ تو عمر اڏائي، ڏمريو ڏيهه ڌڻي ڇاجان ڇڏائي، ڀورو ائين نه ڀانئي ته لوڪ لڏائو ساٿرو. اڇا ڪوٽ پٽن ۾ تو عمر اڏائي، هي عمر جيڪو آهي سو بادشاهه پنهنجي اڇا ڪوٽ وڏا سفيد ڪوٽ پيو پنهنجا ٺهرائي پيو محلات پيو پنهنجا ٺهرائي، ڏمريو ڏيهه ڌڻي ڇاجان ڇڏائي، هيء ڏيهه جو، هن ملڪ جو ڌڻي بادشاهه جيڪو آهي سو ڇا جا ڇڏائي انهن کان پنهنجا جيڪي ماڻهن غريبن کان اڏاوتون اڏيل ٺهيل گهر انهن کان ڇڏائي پيو يا ائين چئجي ته هيء وري الله پاڪ جي ڳالهه آهي ته الله پاڪ جيڪو آهي سو وري جنهن مهل پنهنجي تي ٿو اچي ته هتي وري هنن کان جيڪو آهي سو پنهنجا ڇا جا جيڪي هنن کان گهر جايون اڏاوتون سڀ ڇڏائي ٿو. ڀورو ائين نه ڀانئي ته لوڪ لڏائو ساٿرو. هي عمر ائين نه ٿو سمجهي ان ڳالهه کي ڀورو بي عقل موڳو ته سڀ ته لوڪ لڏائو ساٿرو هي سڄو لوڪ جيڪو آهي سو لڏيندڙ مسافر آهي. سڏ پڻ سوامي ٿيا، وهي پڻ وريا جي آهي تني کي مهدا ماڳ ملير ۾. سڏ پڻ سوامي ٿيا، هي انهن ماڻهن جي ڳالهه ٿو ڪري جيڪي سڏ تي جن کي دعوت ملي ته اهي ان تي سوامي ٿيا، انهن کي سڏ کي سمجهو، وهي پڻ وريا جي پنهنجي عمر ۾ پنهنجي وهيء ۾ وريا معنيٰ هو توبه تائب ٿيا، آهي تني کي مهدا ماڳ ملير ۾، انهن جي کي بشارت آهي ته ان جو ماڳ ملير ۾ ان جو آهي معنيٰ هنن جي کي ڪاميابي نصيب ٿيندي. وائي، کٿيء منجهه کٽيائين، لوئيء ۾ لڌيائين، مارو ڄام ملير جو. هي چوي ٿو ته هيء ماروي جيڪا آهي، انهيء پنهنجي کٿيء ۾ لوئيء ۾ جيڪو آهي سو انهيء جيڪا هن ست رکي، انهيء جيڪا هن اها جيڪا ان جي واچا جو خيال رکيو، ان جي لڄ رکي ته انهيء منجهه هن کي پنهنجو مارو ڄام ملير جو هن کٽيو، هن لڌو، هن حاصل ڪيو. پرچي پنهوارن سين لوئي ڏيج لڌائين. پنهنجي پنهوارن سان پرچي پنهنجي ڏيج ۾ يا لوئي جيڪا سا هن کي ملي. سيل نڀائين اي سومرا، پنهنجو پيء پڇيائين، اي سومرا منهنجو سيل منهنجي عزت جي پارت اٿئي، ان سان نڀائجين، ان سان وفا ڪجين. پنهنجو پيء پڇيائين، پنهنجو محبوب جي پڇا ڪيائين. جهوپو جهانگيئڙن جو ماڙيء سين نه مٽيائين، پنهنجو جهوپو پنهنجي جهانگين جو جيڪو جهوپڙو هو، ان کي ماڙيء سان ڪونه مٽيائين. گولون گولاڙن سان جهپي ساڻ جهٽيائين. گولون گولاڙن جا گولاڙا جيڪي آهن سي هڪڙو ميوو آهي، انهن جون گولون وليون تان جهپي ساڻ جهٽيائين ته اهي بل ڏئي چپ ڏئي ان کي جهٽيائين معنيٰ اهو ٿورو ان جو ٻڌائين پيو خوشيء جي ڳالهه آهي ته هي معنيٰ نچندي ٽپندي اهو سڄو پيو هلي سلسلو سڱر ساهيڙين سين کاٽونبا کاڌائين اهي سڱريون ساهيڙين سان کاٽونبا به هڪڙو پنهنجو ميوو آهي ٿر جو ته چئي ٿو اهو پنهنجي سرتين سان ساهيڙين سان گڏجي هن کاڌائين مارو پاس ملير ۾ چسان سڀ چکيائين. پنهنجي ملير ۾ پنهنجي ماروء سان گڏجي هن چسان سڀ جيڪي پنهنجون ذائقيدار شيون جيڪي هيون سي سڀ هن چکيون. اتي عبداللطيف چئي، سيل نڀائين تون سائين. اتي عبداللطيف چئي، شاهه صاحب ٿو چئي، سيل نڀائين تون سائين. اي الله سائين! تون هن جو سيل، تون هن جون عزتون بچائين، برقرار رکين. والله اعلم. مهرباني.